چند ݙینہہ پہلے، تقریباً ہفتہ کھن تھی ڳئے، کوئی خبراں گردش کریندیاں کھڑے ہن اور ہک معزز شہری، شریف درویش انسان دے خلاف میموری دا رہائشی ہے چاچا اعجاز، جیڑھے کہ انہاں دا بیٹا جیڑھا ہے نا، میموری ہسپتال وچ تعینات ہے۔ کجھ عناصر لوگ آئے ہن تقریباً 2 ماہ پہلے، اور جیڑھے ٹائم میں خبراں ݙٹھے ہن، پوسٹاں ݙٹھے ہن انہاں دے خلاف، ہک شریف درویش دے خلاف، تے میں انہاں نال رابطہ کیتے، چاچا مسئلہ وقوعہ کیا ہے؟ انہیں میکوں ایہو کجھ ݙسے، چاچا بھئی ڳالھ اے ہے، کوئی ݙو آدمی ہن، انہاں دے کٹھے ہک لیڈیز ہئی 2 ماہ پہلے۔ پوری تفصیل سݨائے کہ انہیں کہ اے جیڑھی لڑکی ہے نا، ایندا کوئی ابارشن کراوݨے، تساں ساݙے نال تعاون کرو۔ رابطہ کیتے نے، ویسے ہسپتال وچ انہاں دا بیٹا ذوالفقار وی کائنا ہئی اوں ٹائم، اور چاچا اعجاز وی کائنا ہئی۔ چاچا اعجاز اور ذوالفقار ایہا ڳالھ کیتی کہ اساں نہیں آندے، لیکن ڳالھ اے ہے، اے غیر قانونی کم ہے بھائی، اساں نہیں کریندے۔ او ول لڳے ڳئے ہسپتال عملے دو، تے اتھاں کوئی لیڈی ڈاکٹر ٻیٹھے ہن موجود ہسپتال دے وچ، انہیں کوں آکھے نے کہ بھئی تساں ابارشن کرو۔ انہیں کہ اساں ابارشن نہیں کر سڳدے، غیر قانونی کم اساں نہیں کر سڳدے۔ اساں کیوں کروں؟ پتہ تساں کیوں ابارشن کریندے پئے، کیا مسئلہ ہے؟ او تاں انہیں کوں پتہ ہوسی کیا رولا ہے۔ اوندے بعد پئے ڳئن چاچا اعجاز دے خلاف پوسٹاں لاوݨ، یہ وہ، ایݙو من گھڑت جھوٹے پراپیگنڈے۔ لیکن میں انہیں عناصریں کوں ایہو کجھ آکھݨ چاہنداں، ہک درویش معزز، یقین کرو چاچا اعجاز میموری دے وچ ہر بندے کنے پچھو کتنا شریف ہے، لیکن تساں مہربانی کرو، ہک بزرگ دے خلاف اے جیڑھا پراپیگنڈا کرݨ کیا آیا، او جینجھا تساں دھندا کریندے پئے وے، اوندے وچ ملوث تھی کے، تہاݙے نال تھی کے تہاݙا کم کراوے ہا تاں بہتر ہا، لیکن ہݨ اوندے خلاف تساں اتنا گھٹیا پوسٹاں تے یہ وہ، اے غلط چیز ہے۔ ݙوجھی ڳالھ ہے، میں اہل علاقے کولوں اے وی پچھداں، جیڑھی واری تساں کال کیتے، تہاݙا مسئلہ بݨے، ساتھ ݙتے چاچے اعجاز۔ کیوں ساتھ اتنا ݙتے کہ مطلب اے سردی اچ جو ویندے ہاوے نا، اپݨے گھروں بسترے چا کنے ہسپتال اچ آندا، تساں رات کوں اتھائیں رہندے ہاوے تے تہاکوں بسترے آن ݙیندا، تہاݙی خدمت کریندا، تہاکوں بھا ٻال کے سکویندا کہ انہیں کوں سردی نہ لڳے۔ لیکن میں مذمت کریندا، اگر من گھڑت جھوٹیاں پراپیگنڈے ولا وی دوبارہ تھئے، انشاءاللہ ایکشن we گھنسوں۔ اساں انہاں لوکیں دے خلاف ایف I R وی درج کرویسوں، جیڑھا ہک شریف شہری اور درویش آدمی، چاچا اعجاز کھوسہ ہک درویش، بالکل ہک شریف جا انسان ہے، اوندے خلاف من گھڑت کہانیاں اے چھوڑ ݙیوو، ورنہ اپلیکیشن we ݙیسوں اساں تھاݨے اور ایف آئی اے دے وچ وی اساں ایف I R کرویسوں لازمی، کیونکہ جرم اوندا ایہو کجھ ہے، تساں اوندے خلاف پراپیگنڈا کیتی کھڑے وے، او تہاݙے ݙو نمبر دھندے وچ ملوث نہیں تھیا۔ اگر ݙو نمبر دھندے وچ ملوث تھیوے ہا تو تہاݙے واسطے او چنڳا ہا۔ ہک شریف بزرگ درویش انسان، اوں کم تہاݙے نال اے نہیں کیتا، تہاݙے نال نہیں تھیا، تہاݙا ساتھ ہی ݙو نمبر کم وچ نہیں سی ݙتا۔ لہذا میں اے وی ݙس ݙیواں، انہیں بندیاں the video وچ میں ناں ایں واسطے نہیں پیا گھندا، کل کوں انہیں واسطے وی مسئلہ ہے، انہیں دی قومیت تے وی مسئلہ ہے، انہیں دے ڈھیر مسائل پیدا تھی سڳدے، لیکن میں انہاں دا فی الحال ناں نہیں گھندا۔ اڳلی ویڈیو وچ بہرحال لازمی ݙسیساں وی سہی کون بندے ہن، کون ہن، کون نہ ہن، کئیں کوں گھدی ودے ہن، کیا مسئلہ ہے۔ لیکن میں ویسے وی ہݨ ارباب اختیار چیف جسٹس کنے میں اپیل کریندا، کیونکہ او جیڑھے عناصر ہن نا، جھوٹے من گھڑت پراپیگنڈیاں کیتی پئن، انہاں دے خلاف سخت ایکشن گھدا ونڄے، اور تاکہ کہیں دے خلاف آئندہ شریف شہری دے خلاف اینجھا پراپیگنڈا نہ کیتا ونڄے۔ اپݨا جیڑھا نا اعجاز خان کھوسہ معزز درویش جا ہک شہری ہے، ایندے خلاف جتنا وی جھوٹے من گھڑت پوسٹاں لڳیاں ویندین، ہاں، اساں ایں ٹائم بھرپور مذمت وی کریندے ہیں۔ اساں انتظامیہ کنے گزارش کریندے ہیں ایسے عناصر دے خلاف فوراً جلد از جلد کارروائی کیتی ونڄے، تاکہ کہیں شریف شہری درویش انسان دی عزت کوں خلل نہ ڈالن۔ مہربانی، شکریہ، thank you.